هن سفر جي شروعات ٿئي ٿي هن پياري مٺي شهر ماتلي کان. مون کي نڪرڻو هو ڪراچي، ڪراچي لاء ڊائريڪٽ اسان وٽ بس به ويندي آهي ليڪن منهنجي سستي جي ڪري اها بس مون کان نڪري وئي ان ڪري لوڪل ۾ مون کي وڃڻو پيو. انهي پاڻي ۽ جوس بوتل واري جو آواز مون کي حيدرآباد تائين ٻڌڻو هو. تقريبن 20 25 منٽن کان پوء گاڏي هلڻ لڳي ۽ آهستي آهستي اسين حيدرآباد جي طرف گامزن ٿياسين. بهت تيز هو رهيا هين. تقريبن 15 کان 20 منٽ کان پوء اسان پڄي وياسين ٽنڊو محمد خان. جن جا روڊ رستا صرف ٻاهران کان ڏسڻ ۾ سٺا اچن ٿا. هن جو وچ بازار جو رستو جيڪو ڪتابن موجب 5000 سال پراڻو آهي. سوري جسٽ ڪڊنگ. چيٽنگ ڪرتا هي تو. خير اهو منهنجي لاء ميٽر ڪونهي ڪيو، منهنجي لاء اهو ميٽر ڪيو اٿئي ته هتي تقريبن اڌ ڪلاڪ کان مٿي گاڏي بيهڻ واري آهي and that's not good for me. جيڪڏهن توهان ٽريول ڪريو ٿا ماتلي کان حيدرآباد ته آئون توهان کي سجيسٽ ڪندس ته توهان ڊگهڙي جي گاڏي ۾ چڙهو because هنن جي سروس ٿوري فاسٽ آهي. هن بس ۾ مون کي ان نون دوست مليو جيڪو فرسٽ سيمسٽر جو هو ۽ سنڌ يونيورسٽي ۾ پڙهندو هو سو ٿورا حال احوال ڪياسين سنڌ يونيورسٽي جا. حيدرآباد پڳاسين. حيدرآباد ۾ مون وٽ ٽي آپشن هئا ڪراچي وڃڻ جا. هڪ وين جي ٿرو وڃجي، ٻيو اي سي بس جي ٿرو ۽ ٽيو ڊائيوو بس جي ٿرو. پر مون ڊائيوو کي پريفر ڪيو ڇو جو مون کي صدر وڃڻو هو. عام اي سي واري بس مون کي لالو کيت لاهي ڇڏي ها. پر ڊائيوو جي ٿرو آئون ڊائريڪٽ صدر وڃي سگهان ٿو. ڇو جو هنن جي شٽل ريزنيبل ڪرائي ۾ صدر ويندي آهي. حيدرآباد کان ڪراچي تائين هنن جو 730 رپيا ڪرايو هو. سو رپيا ٿورا مٿي ها ليڪن ڪمفرٽيبل هو سو it's good. گاڏي پنهنجي ٽائيم تي فڪس ڇهين بجي حيدرآباد ٽرمينل کان نڪتي. बस में हेमर और इमरजेंसी दरवाजा मौजूद है जिसे बाहर निकलने के लिए इस्तेमाल किया जा सकता है। आपसे इल्तमास है कि अपनी हिफाजत को मद्देनजर रखते हुए मान लीजिए। हुकूमत पाकिस्तान के هنن ضروري هدايتن کي ماڻهن ائين اگنور ڪيو پئي جيئن وهنجڻ مهل ماڻهو پٺي کي اگنور ڪندو آهي. هنن جي طرفان فري ۾ صرف اسان کي پاڻي ئي مليو جيڪو تمام گهڻو ٿڌو هو. شڪر آهي اهو به ڏنن نه ته اسان جون لوڪل گاڏيون ته اهو به ڪونه ڏين. ڏسندي ڏسندي رات ٿي وئي ۽ تقريبن 7:30 بجي اسان کي گاڏي نوري آباد پڄايو. ڪراچي ٽول پلازا تقريبن اسان 8 لڳي 13 منٽ تي پڳاسين جيڪو هنن پهرين ٻڌايو هو ته 2 ڪلاڪ 15 منٽ جو سفر آهي ۽ بخوبي هنن ان حساب سان اسان کي پڄايو. ٻڌڻ ۾ آيو آهي ته ٽول ٽيڪس جيڪو آهي حڪومت حد کان زياده وڌائي ڇڏيو آهي سو I don't know ڪي ڪيترو وڌيو آهي. فائنلي اسان هاڻي پڄي چڪا آهيون پنهنجي ڊيسٽينيشن يعني ڪراچي. ڊائيوو جو هي اڏو جيڪو ڪراچي شهر کان ڪافي مفاصلي تي آهي سو ان ڪري مون کي شٽل جو سهارو وٺڻو پيو. بس مان لهندي ئي مون پنهنجو سامان ڪليڪٽ ڪيو ۽ اندر جي طرف وڃي ڪري ٽڪيٽ ورتو جيڪو 130 روپيه جو هو. شٽل جي ٽائمنگ 9 بجي هئي انهي وجه سان انفارچونيٽلي مون کي ٿورو ويٽ ڪرڻو پيو. اگر صفائي سٿرائي جي ڳالهه ڪئي وڃي ته لائونچ ۾ صفائي سٿرائي ته ڏاڍي بهترين هئي ۽ ٽي وي به لڳل هئي ۽ ان سان گڏو گڏ هڪ مارٽ به موجود هو جتان توهان شيون وٺي سگهو ٿا. تقريبن 9 جي آس پاس آئون اچي گاڏي ۾ ويهي رهيو هوس بٽ 9 ٿي چڪا آهن ۽ ڊرائيور جو ڪو اتو پتو ناهي. چاچو جيڪو اڳيان ويٺو هو اهو بار بار چئي پيو يار ڊرائيور پتا نهي ڪهان چلا گيا هي پر بابا تائين هماري ڪو ڪيا پتا اسان اچي انتظار ڪيوسين چاچي سان گڏ. ادا تقريبن 10 کان 15 منٽ کان پوء ڊرائيور صاحب آيو جنهن اي سي اچي هلايو ۽ ان کي لائيٽ ٻارڻ وسري ويو سو هاڻي لائيٽون وغيره به هلائيندو ۽ اسان موجود آهيون ڏسون گهڻي بجي گاڏي نڪري ٿي. سو الله الله ڪري گاڏي تقريبن 9:20 منٽن تي ڊائيوو جي اسٽاپ تان نڪتي صدر لاء. ڏٺو وڃي ته ايترو ليٽ ناهي 20 منٽ ٿي ويندو آهي سم ٽائمز بٽ اسان کي انهي ڪري اهو زياده ٽائيم لڳي رهيو هو ڇو جو اسان 8:30 کان به پهرين هتي پڄي وياسين سو that's why اسان کي ٿورو لڳو ته يار هي جام دير ٿي وئي آهي. هلندي هلندي توهان کي هن جو به ٿورو ريويو ڏئي ڇڏيان. هن جو اي سي تمام زبردست هيو. سيٽون ته هاڻي ٿورو پلاسٽڪ واريون هيون ته ٿورو انڪمفرٽيبل فيل ٿئي پيو بٽ قابل قبول هو. سٺي مطلب مان چوان ٿو جيڪڏهن 130 جي حساب سان تمام سٺي هنن سروس مهيا ڪئي پئي. اگر پوري سفر جي ڳالهه ڪئي وڃي ۽ توهان چئو ته هڪ لفظ ۾ ڊفائن ڪر ته مان چوندم. It's awesome. هاڻي مون کي ڏيندا اجازت انشاء الله نئين ولاگ ۾ نئين جڳهه تي ملنداسين الله حافظ. هڻان ايڏو ڪارو.